سبسي بينو كنبر سناي أي خوني نقبر لوتو بيس أزا تردو أي بالدفري التردو التحجز قادنيا وي محازا وي عاركي وي سبيتي نفتقرل كولينا نملكت مسلي مسلكا مس أهزا وي مس آرماويت موسبو تفتسيموسي حداريو جن قدوس حداريو يبهالي ولود يبلنايم ونفاتح يبل حدار سي ولود حدار عبي كبرئي قدوسين بلنا ولود جن صقايو ولود سلاليلسي حدار كفرسني او ويم حدار يفرسيو لبل ساعات بيت كريستيان يكون لمنتاي بولودس حدار يغني بحدار يولد لغنا تلقدمس حداريين بي تلقدمس ولود يكون حدار كنمهار للناسي نستمر عينا يكون قدم مرعونا عينا كنمهار للنا مغنياتو تمرت بيت يدلي يو الحدار تمرت يدلي فلطات يدلي فلطات لي يولو سب سلا حدار تمرتو لي يولو سلا حدار فلطات لي يولو سلا حدار كعبت يولو شي سلام كرات بيتسب لما عنتون سلا قدوس حدار مبزحتو يسب حدار بطعم يچغري قدوس حدار تايو حدار للتايتا عينت چغرات كفطرو لخلو وي دما مفتيحم خطاي كافت حدا قدوس حدار لبلو تعجستي ترداديخا او الخود انغديناس بمقصاده بسرعه بيت كريستيان اب ممر عيلو قدوس حدار يبال توم چغراتهم توم مفتيحتاتهم خطاي يدل ناي تግራይና حنقل خون ممر غاشا عدينانا بمقاله درجه بكل عينت بكل التمهارو ያው بسرعه بيت كريستيان بتو علماو نولو لملسهم بدنبي كملسونا ايوم غاشا غيرنا عدينا يومنا اسم لمن يوم حبيرنا كنريومنا بمقصال اشمير يوتيوب سبسكرايب شير لايك لاغورهم كل يسبك باصحغورو እዚ ነገር እዚ ያው በተለይ ኣብ ሓዳር ጉዳይ ብዙሕ ሰብ ይችገሩ ناس لذي حويرهم تخطاتولنا سناي صانحت شنبار كرات بيسب يا غاشانا من يمنول عرسي كلاليكم يا ممهرنا ممر كروم كاسا يبالو هم تقدموا لهم بتيولوجي بعلماوي تمهارو كل እግዚአብሔር ረዲኦም كل ተማሃሪውና መምهري ያው ጥያቄና ልክትምልሱ ፍቃደኛ ስለሆንኩም እዚህና አይና ነመስግን ክብረት ያህብልይ ቋ መጻኻትኩም صبق أنا حقوسي صبق على حزناهم شنبار ያው ከሁሉ ከመላ ዓለም ማለት ክባል ካሊ ያው አሽሚሪቲ በهم ፍለጥ ከዚ ገና ቆላዕታታ ለወለይ ግን ከፍቶም ታትሎም 5200 ተኸተልቲ ኣለዎ አው ወጻይ ዓድን አው ውሽጣ ዓድን በተለይ ወጻይ ዓድል ለው ሓዳር ብጣዕሚ ለህንጠዩ አው ውሽጣ ዓድል ለውለ لا حدار لكاتو بطعم ችግር ለሆነም በተለሪዎ ቲና ስለዚ ቅዱስ حدار ልባል ታዩ حدار بسرخه ታዩ ትርጉሙ ቅድስኑ ናውሩ ታዩ ልመስል ልብል ጥያቄ ጠየቁምናኛውና ያው ብቱ ተማሃርዎ ብትናዓሎም ልምድ ገይሮም ለተመልከትና ከመልሱና ክብረት ያበለይ ሞ ቋዳህና መጻኻትኩም በድጋሜ ይከታተሉ የሚዲያኹም ጽቡቅ ኸይዲ ጽቡቅ ጉዕዞ ትጓዓዝ ኣለኹም አምላክ ፍጻሜ ጽቡቅ ይገበረልኩም ካብዝ ብላዕሊ ብዙሓት ተኸታተል ተፍሪኹም ለምእመናን ለቤተ ክርስቲያን ለረብህ ብዙሕ ነገር ሃም ተሰርሑ ተስፋ ገብር ለመረጽኹም ጉዳይ ቤተ ክርስቲያን ሓዳር በገዛእ ርእሱ ባዕሉ ንእሽተይ ቤተ ክርስቲያን ሓዳር ክርስቶስ ለለው ሓዳር ኮን ከሎ ቅዱስ ሓዳር ኢልና ንጽውዖ እንተ በዋንኡ ግን ሓዳር ታዩ ክባል ከሎ ዕላማ እግዚአብሔር ሓዳር መስራቲኡ ሰበ ይኾነ መጀመሪያ ክህልዎ ክእልዩ መወዳእቱ ግን ክሳብ መወዳእታ እዩ መጀመሪያ ነእዎ እዩ መወዳእታ ግን ክሳብ መወዳእታ በህይወት ክሳብ ለለኻ ልቅጽል እዩ ማለት እዩ ስለዚ ቃል ኪዳን خبر ስለልኾነ ኣብ ሓዳር ውሽጢ ቤተ ክርስቲያን ብልተፈለየ መልክዑ ዓብይ ቃል ኪዳን ወይ ዓብይ ውዕሊ ዓብይ ኪዳን ልክተኣሳሰሩ ትገብር ማለት እዩ ስለዚ ዓብይ ነገር እዩ ኢሉ ቅዱስ ጳውሎስ ኣብ ኤፌሶን መልእክቱ ምዕራፍ 5 ልገለጾ ዓብይ እዩ ሓዳር በሓጽ ተመሳሳሊ ብልኾነ መልክዑ ዓብይ ብቻ ከይኾነ ምስጢር ለዩ ዓብይ ውእቱ ዝ ምስጢር ኢሉ ጳውሎስ እዚ ምስጢር እዚ ዓብይ ይብል ምስጢር ልብሎ ለሎ ለተሓዳር እዩ ሰብሲ
بأكل خلته خوينو لارئخايو لهالليخا جن حدث تولو له منقدس مستير معناته يكونوا كلهم هذا سجا سلال بالخلت يوم هذا سجا يكونوا وسلنا كل يوم كلنا خلتهم جن هذا سجا يكون بخالي وجن النت عبي إيو مستيريو تيلنا للا كبور لا إيو كبور موسوبة كل هيلو باولوس حزم أو كل سبب كل لخنا يكون قات أمي محبرة سبب يكون كباب يكون موسوبة لبحال نجر كوريو كبور لا يكون لمن تاي مسراتي أجزابير سلالخنا لمن تاي بعلوانو سبب شيء يكون بعلوانو أجزابيري لمسرته أجزابيري بعلوانو أجزابير كن لسه حلاف النتيه ولا لا مالتي بخالي بحاله مناطق أجزابير كيف قدك في تصملو كله نجارات سلالي اللو مس بخاف فقاد أجزاير اللي تتحازي بتلي تي نحنا نلعلو لنا قدوس لغنا حدار مالتي قدوس لغنا حدار هم فقاد أجزاير اللي مسبتي سيولو سهم دليتو هم فقادي بتشاك مسرته لخل نجار يكون سلازي علامة أجزابيري مالت تاي مالتي سفح مستيري ترجمي للو نجارته خنا أجزابير والد لو عالم لمسألة لو منقدس بمنتهي منقدو يتيلنا بنا حدار منقدو إياج إيه مهنا لبهالو أما أملاك ولاديتا أملاك قدس دنجل ماريام وليدو من دحريلنا دنجل ماريام كم من تجنيا كاو قدس حداريا تجنيا أما أملاك بدنجلنا لأكلاوي قال يسوع كريستوس وليداتو سلازي زيرو كريستوس بدنجلنا توليدو ولا تبلنا قدم كريستوس للو زرع حرق دنجل ماريام بملوم جن بقدوس موسوبو بقدوس كاب لمسويا سلازي كاو حدار لتجني يوم مالتي سلازي حدار زبز للو بجزء رأسو إلو لمن كجن تجنيو لكريستوس هذه كريستوس لتجني له كريستوس دحنة لفت أملو كريستوس بسجات وليدو دينا لله سلازي بحدار كقص بحدار كريستوس نجار دهنته لكفت فقاد أملاك سلال نبرة إذا فقاد زبز للو مسارته تأيكنوا له كلنا حداري الدامي هوانيس بزو توازو كبهالو كلو مودعته ولا لا كريستوس لا مسؤولين لا كريستوس لا سلازي علامة أجزابيري يلنا نسوه لتمسرته اللي بوتها بجزء رأسه أو جنتي ينولو تموسو بوسو بسلولو لك فتر لك مسرت الجبر له بعلو أجزابيري ويفي أجزابيري ريبل توريت ذا فترة معرف خلت تغزر عصرت شو من تكلم لك تكلنا أجزابيرون خمزي ولا إيكونا سناية ينبر بهاتيتو سب يلو ينبر بهاتيتو سب سي بينو كنبر سناية إيكونا نجبر لوتو بيس أزا تردو يبل دحري التردو التحجز قادنيا وي محازا وي عركي وي سبيتي نفتقرلو كولينا نملكت هذه سبب بينو من باروسي صبوق يخوني سنا يخوني لبل እግዚአብሔር حدار مسريتو مالتي امنتاي አብ ገነት ስለዚህ መጀመሪያ ጊዜ حدار ለመስረቶ ባሉ እግዚአብሔር የምድር ላይ ይሆን አብ ገነት ወፍት ቅዱስ ቦታ ወፍት ቅዱስ ስፍራ ይዩት حدار ዘብዝሎ ተፈጢሩና ተመስሪቱና حدار ቅዱስ ይኑሉ حدار كبوري نقوله مسراتي ولا جزابيري نقوله بحفشة قدوس حدار لبهال لتعيو تتواهلو هم فقاد جزابير لفتسام بسرعة جزابير لفتسام قدوس حدار لنا نصور كسرعة جزابير وزعي كفقاد جزابير وزعي لمسرة حدار قدوس ما ليك علي لمتاي حدار كلس قدوس يبهالي ندحر أفت أسمو جيجا توقينو جيجا كن قدوسون نخيل تحدارسوس بفقاد أملاك نحنا بعلنا لقينا ناكتي قدوس يقورو لخيل من قد بمقعاز مالتي مسلي مسلكا مس أهزا وي مس آرماويت موسوبو تفتسي موسي حداريو قن قدوس حداريو يبهالي مسلي مسلكا مسلي فتركا انتن فتسي مخا مالتي سلازي حدار يقدسيو مالتي بخالي بحالا قدوس لبهال حدارني قدوس ليقونا حدار لني يلنا كنفولين خلنين زي قلص نجار أو عالم خليت نجارات يومني وي قدوس نجار ويرلا كابز قدوس تزارار لهونه نجار يلو ስለዚህ حدارنا قدوس كون تقوينو بسرعات እግዚአብሔር መንጽርነት ክምስረት ክኽልን ነው ማለት እዚ በስጋና ደሙ ስርዓት ቤተ ክርስቲያን ለልፍጻም ኸይዲ ቅዱስ حدار ኢላ ቤተ ክርስቲያን ትጽውዖ ማለት እሺ በጣም ደስ ይላል መምሪያ ከዚ ካብቶም አነ ሎዛኹም በተለይ ከዚ ሰብሲ አፍተ ቅዱስ حدار ኮይድሉ አለለ አጋጣም ሆና እነና ቅድስት ድንግል ማርያም ላልሁን አፍንዴ ዓመታ ያ ተወልድ አፍንዴ ዓመታ ማለት حدار ውስጥ ኮይኑ ከዚ በተለይ አፍተ ቅዱስ حدار ኮይኑምሲ ጽቡቅ ስጋወሩም ተቀቢሎም በሐድ ምክንያት እንትን ይልቦ ናሙላድ ናመስአን ለኛ አውዝ ማእኸል
هذي مالت نارجعتها ويدوم كافتم بعد ما أنت نبول كافتم قدسان تهليهم سرعتي بتكران أنتلون لا أبنت نجيل مريم أفتم ولدها كل وقت اللو أفندي عمتهم حدار مذكور هندي عمت ولدهم خالي تهليهم قدسان هم أنت نخونمو زي على ولسنا مكنياتو حدار بزح جتت لمس صبق لا الخيس أفتو بين بيت سبت قال ما حد نجرات نيمو زي على تخكل أو زوج تزي أبنا إياش منها حدار كنملكت كلنا بزح نا ولود مسعان سللقات لبزح عمتات لأكل فتنا أي نبرين مالين كالي حدا جزي እግዚአብሔር أو حدار ملؤ يخلو نجر سموري أو حدار فتنا أي مسي مال أي كالي فتنا كمتسي خليس فتنا كل خلي حدار سو بقدوس منقد كنقو عزو كلنا قنت فتنا سو كسعر أي خلي كوان لخل ياجي منهنا لبزح زمانات لأكل ولود سينوم يملنور نيرو هنا بزح زمن بخي عيا نبي عيا كبيته مقدس كتملس كلا بيته كريستيان بصيحه بيته مقدس بصيحه تساليما كتملس كلا اعواف مسرغابن لا تጫወታ كتري كلا لزن اعواف زياتن اكو ولاد لها بخلا اي ماحصن يدق خايو لا بل تحزمينا تبكنيا تنبعنينا بيته مقدس خيدا لእግዚአብሔር تناغر نيرا سئلت بسئلت يوم ድንግል ማርያም ኮግኔማ نحناسي ود ተወሊድና ለ حاريسو خسخيسو نجيدو يمحدرنا يخوننا ينبلي لبيت مقدس كاهن خوينو عاطينو قديسو لبيت مقدس مؤمنان باريخو لغلغل غيرنا كنوينا قالت خوينا لله ماي قديحا غزا صريغا انجراغا غيرا تبلعنا تستينا تغلغلنا ينبلي هري ورقي لاسمع معات البيت مقدس البيت እግዚአብሔር ተገልግል ገርና ከነበካይልና በመጽዋዓ እዮም ወሊዶ ማድንግል ማርያም ድሕሪ እንደ ኣብ ጊዜ እርግኖ ኣብ ጊዜ ሽምግልናኦም የመግነማ ስለዚህ ፈተና ነይርዎም ይባል ይባላል ግን አካይዶም እግዚአብሔር አወካይዳ ስለነበረ ውሉድ የብልናይ ሞንፋታ ይብል ሐዳርሲ ውሉድ ሐዳር አብይ ክብር እዩ ቅዱሲን ብለና ውሉድ ግን ጸጋ እዩ ውሉድ ስለሌለሲ ሐዳር ክፈርስኒ ነው ወይም ሐዳር ይፈርስ እዩ ልብል ሰዓት ቤተ ክርስቲያን ይሆን لمنتاي بولودس حدار يغني بحدار يولد لغنا تلقدمس حدار يمبي تلقدمس ولود يخونه حدار كفتم علاماتات ولود لمغناي توهيلو صوعي كفتم سلسته للو علاماتات ولود لمغناي نولينا ግን ولود تلي تغنيخه تحدار يفرس ليفل سرعتي حق بيت ክርስቲያን ይብላይ ታርጌቱ ሱ ይሆነኝ تعبي نجر سيخوني نه حدر وانا تارجيتو تعبي علامو نه حدر بحبرت خوين خات حاجه زي ترداد يخي እግዚአብሔር من مسغان እግዚአብሔር مخبار نه حدر علامو سوي ومو ولد يغنينا مو ولد سلالي يغني خا مو ولد كو يبلاي فتحيا مو ولد كو يولي فتحيو مو فتحتا ما هغبرول ازي سرعت بيت ክርስቲያን يخوني حق بيت ክርስቲያን يخوني زي ፍጹም ሰተት ابراهامنا ساره لزمانات لاكل بلا ولد تقميطهم دونغم بسروت مصحف ቅዱስ كنملكتو كلنا بتعمي بولد لتفتنونا لتشجروا مصنيعهم لنبرو دحر እግዚአብሔር ولد كوم كلوس ليد داغم ولد يلهبلنا ابراهام لزمانات لاكل تشج يسحق لبال ولد غنيم نامنتاي ناصنعاتهم نابرتعوم ناطنكاروم واغا وهبتو يسو نفاتح يولي ያጪምናህና ለለ ተመሳሳለ ብልኾነ መልኩ ይሁን ብዙሓት ቅዱሳን በዙ ጉዳይ ዘብዝሉሉ ተፈቲነው ሙሉ ስለዚህ ለሐዳር መሰረቱ ፍቅርን በይ ለሐዳር መሰረቱ ውላድ ይሆነ ለሐዳር ለጽንዖ ፍቅሪ እግዚአብሔራው ፍቅርን በይ ለሐዳር ለጽንዖ ውሉድ ይሆነ ውሉድ ተተገኒው እሰየው ጸጋ እግዚአብሔር እንት ዳዊት ልበሉ ተለይተገኒው ግን ሐዝለ መሰረቱ ፍቅሪ حدار مسارات فقرن بي حدار مساراتو ولود يخونه يدبل ነገር ኩሰን ስለዚህ ማንዩ ወፈተና ነይሩ ብዙሕ ጸገም ነይሩ እንደውም በጣም ልገርም ልደነቅ ነገር ሃናኮ አፍቶ ቅዱሳት መጽሐፍተ ምንነንቦ ለኢያቄም ስትውሉድ ተገነይኻ ካብ ኻሊ ሞክር ስትውሉድ ተገነይኻ همز ግበር ኢላቶ ድኻሙ ጻዕሩና ለውሉድ ልነወረ ናፍቆት ተመልኪታ አምላክ እስራኤል እግዚአብሔር ብልፈልጦ አነዝ ነገር እዚ ፍጹም አይገብሩ ይሉ መልስ መልይስላ ስለዚህ همز አይነት ፈተናታት ተጋጥሙ ኹልዮም ቶም ፈተናታት ግን በመጽናዕ ለእግዚአብሔር በመምሕፃን ለእግዚአብሔር በመንጋሪ
بفقري إنا كنا أسرهم لقبا أمبي زي لحدار مفرس مخنيات وإلى خالي نجر مخنيات نجور لقبا نجر يخونه بتحني قال هي تسمعنا جروب نخونه تمرتي على هالنا هذه موزحتي يسوي لا تايل أفت قدوس حدارسي تقل اللي يمسلم حدا متعاجق تقولنا يبكى تو حدا مبأسرنا هذه أفت قدوس حدار لبهالخ بتلي مستون عدنا التحيزها هم تلونا بتلي تبزحوا توازحوا ولا تناينا سبخلي ترجمه بتلي سويل خا بحمتونا سرعة بيتكشان يقولنا بدق خوين حمتونا يو بتو أولي قدس حدار خوين لا ولا مو سويل خا بنتو خوين بحمد الله سلازي تاي مثل تكورني يوم قدس حدار لك أتيله هذه زي لا أتو إن أنا بلنا لك أتيله خاص قدس كبهال تقول هذه من كرالي لا سويل خاص هم جنة تنولو بقى سويل خا ويصبغ تقال تغني ويصبغ ودي تغني أتوالس بقى بموتشت بجنزون ولا منفسون ولا بكل نجا جن أفت قدس حدار لهم تقولنا حدا منسي لولنا يو نا ولاد مسأني نعينا نبع تو أفتوش دلو بسرعة بيتكشان أبيت لهون مرئية أرينا هنا أفت قدس حدار خ تاي يوتيوب جت كجات من خلود دمو تسنى ينجورتون كأتي تلو نيشتين تنكيبل زي أختي تمثل هو تأيو مالت ولدسي እግሪ ምስ እግሪ ይጋጨ ይብሉ እግሪ ኳስ ምስ እግሪ ይጋጨ ሓደ እግሪ ለሓደ እግሪ ገጪኻዮ ኢኻ ሞይልኻ ግን ለቲ እግሪኻ ይትቆርጾ ወይ ምስ እግሪኻ ክርክረይ ተልዕሊ ወይ ባእሰይ ተልዕሊ ምስ ኣካልኻ ምስ ባዕልኻ ብለሎ እግሪ ኮይ ሓደ ባህሪ ነው ዘብዝለሎ እግሪ ዝተፈላልየ ባህሪ ይብሉ ዝተፈላልየ ደም ይብሉ ዝተፈላልየ እንትን ይብሉ ዝተፈላልየ ተሓሳስባ ይብሉ ግን ባዕሉ ይጋጨ ይኽእል ተመሳሳሊ ብልኾነ መልክዑ ሰባቲና ሰብ ምሰብ ህጋጭ ይኽእል በመሰረቱ እግዚአብሔር ግጭት ይፈቱ እዩ ማለት ይሆነ በመሰረቱ እግዚአብሔር ክርክር ይፈቱ እዩ ማለት ይሆነ ክርክር መንፈስ ቅዱሳዊ ይሆነ ግጭት መንፈስ ቅዱሳዊ ይሆነ ግን ታዩ ህመጠን ሰባትስ አይልዓሊ ማለት ይሆነ ይልዓል ይኽእል ንሐሳብ ናመፈለላይ ዝንትና ማል أفلا يتكفتر خيل تأجم للو نجار يهون تأجم لخون تعيو تحسب سون فتح له من قد التجاجي من قد كيهون متنكعي لدي قد تفتيرو عند حر لو حدار لقاتي وكلها مع التلول تخوين خبيدي قد تفتيرو أي حداريك حدوك فتحه يعني معلت كركر بزيحنا اللول تخوينه خبيد نجاري قد تفتيرو بتر ما بيني عند حرلون تخوين خبيدي قلت تفاتيرو أنا لا بدو وايك خدي عند هاتون خوين خبيدي إذا شجرت نجارات شيء هون يتمسرت هون نجار تقلت النفتح له من قدي أكل أيو كبدو وقبل على سي لقرواس السوي توبو بالعلى لقروس الساعة عدام قاس له بعلو كناجر كلول تناجرو نجار سنيو هوان ريوات ملكتوا فوتي عبك أفكيروا دهريس عصما كعصمي سجاء كوسجاء إلو تحرسا هيوته إلو صويوا هو الدهريو زمس بلا تايلول سبب بو إنه يحدق مول سبيتي ختري الوعلة لتناجر يحدق بيسي أباه وأمه ويتلو على بيسيتو سواي لبوي لأنه يحدق لسبيتي ختري تازي العلمنم تقروس سعيا كم منم بالعلا حدا أكال سلو خونو مالتي تازي تجتت كفتر كلو مجمرة لو حدار تكلو سي حدارس منم كركر لبحالي يولي بقى بحسا وكل جزي حدينا منم مجتاي كويا يولي قال لي تدلادل ايو مالتي هوني وصا وردني ويو مجمرة ابغزا بينو كنبر كلو سو وندلاطي خوين كنبر كلو ناوعلو عمل خيل نبر دحرج الناتا سبيت عمل خيل نبر السالله تمساسالي نايو عمل خيل نبر ስለዚህ ታዩ ክኽእል ክትኽእል ክከዓሉ ግን ትምከዓል እዚ ብፍቅሪ ለተመልአ ምከዓሊን በይ همزي نحنا خيله يوكو ينبي سركم الزين بري نولو مخالي يخونه فقراوي لتملأ مكالي تحد مكال نوللنا خالي نجاري خذ تخلو سبني ودو استدامو صقم هغورو لستخلو كحجزو تولن اسو يخونه يزي اب كل بفقر تريوم نجارات يومس زي كل خلي زبل خلي سلازي تايد ليو لو حداركنا اتكلنا
ولدنا حد يوم كتايل بلز ودي صنعاتي هاو خادقي إلهم يمرقوكو ما نومين بلز أقوالي صنعاتي هاو خي كويولو يمرقو صنعاتي هاو خالب بحال صلح حزن تنيا طرح يكوني أوزل له صنعاتي هاو خالب بحال للو سينا حقوسي دقيم قدم حزب بين خاني رخا مسولد خامس أبو خاني رخا لأبو خاله زجر اللي تولو لا جبره إن خالله تأمي كامس إخا ذهب النيز جبرنا بالعنسة لا خلاصتي خاني رخا كاب حزقن سقط تبلع تستي سقط مس إذا تجبري خا لا تمساسلي نازي أنا أكل خالو خونة أكل إذا جيرات النيل خاص لما خد لي بالخي تمليس خلا بجزا خلا بتأتي له جزا إخا تأتي له خمو صنعتها بخا يخيل خا يلوم يمرقو إذا قمت وش تكن خلنينا ألقى بألقى يلبها النجار اللي أرجت يوم تشوي يكو طبق يو حدار جابير مسجن فقر للو يو كل نجار طبق يو جن زي أمالة جن خزت أي بزح حساب أي جات بك من مكبحزكو أنا حدار إني جزياتي هم زم زي لما بخون نجات واه حدار هم زري ثم زلي نجارون هيولك السكن النجارو سللنا النجارو سللنا هم متن سوات ما نحسب فلا لا يتكل خير جنسو كفقر التلعلة سللقنا تقانيو مالتي بس لا بلك تقبلوا من نجارات يهلونا أبكل زبز للو مردوي محساوي طبق نجاريو لبل نجار توسدنا طبقي من علات لي جلس قوة اللي تلعلوت خليها እሺ ያው በጣም ደስ ይል በድጋሚ ቃል የተስማዕና መምህርና በጣም ጽቡቅ ሆነ መልሲ ለርካዩ መጨረሻ ግን ድልዎ ነገር ታልችና መጨረሻ ያው ለተሞራይለው ቅዱስ ሓዳር ለለውለ ለወቅቱ ቅዱስ ሓዳር ለሐሱ ለለውለ መጨረሻ ድልዎ ነገር ታልዩ ለብልሞ አውዚያ ዛናጽ هو ያው ሓዳር ብዙሕ ዓይነት ሰብኒ ሓደ ላው ሓዳር ከአትል ድል ሰብኒ ልደልይቱ ለለዎ ሰብኒ አቱም ላብ ሓዳር ከተአትዩ ትደልዩ ድልየቱ ለለኩም ሰባት ሰብ ሓዳር ጎሮ ስለልወለኩም ጥራ ሓዳር ይትጎሮ ሰብ ሓዳር ገበረካ ስለልወለካ ጥራ ሓዳር ይግበሪ ሓዳር ጎሩ ትውሉ ሰባት ለለ ለኩሉ ሓዳር ጎሮ ይባሃል አቱም ሓዳር ጎሩ ትውሉ ለግኒኹም ሰባት ለ ጽቡቅ ይኾነ ለግኒ ካዩ ኩሉ ሓዳር ጎሮ ይባሃል ሓዳር ጎር ልባሃል ዚ ለዓቅመ ሓዳር ምግባር ልበጽሐ ሰብ እዩ ወሓዳር ናብራ እንዲክ መርህ لذي إيكونوميكالي لا مدرجاي بأكلاو عبيت لا يدل فيزيكالي سايكولوجيكالي مراو عبيت لا يدل زي نا محبرة سبا وعبيت مس محبرة وساو للك قررب نابرا إزلم عباي اللي زو مربعة نجارات زياتو مسألة نجارات تحريت حمشاينا لزيوم كله لأسر لنا نجار للتايو تتواهلو منفساو عبيت زيوم جنزب تلاقي يروسا لو حدار التسويل خيب بهالي مسيكرتا زي للبلسب وا زيوم سمالي الفلتو لنا زحونا زحفتنا زع محازنا تاي خوين دونغي تا خوين خدونغي خا مالك علي سويل خلينها تونا حدار لي تجب اتاغبر حدار مالكن قال تخوين خالي نغري اما نقوم نغر تخوين صوبه يخون يقلل هذا زي حدار جبرو سلالته علىهم بتشوه جبر كوي ولن لو سجبرن باي الخاله روجي الخاي التوي مغنياتو حدار لمجبر زوم عن تول تقصنا يوم حموش تقديات ولا ميتاوي وي ملو لكينا بلو من غير يهلو الندول زيوم نمان تخكل ليه نمان زوز لولو انت نجبر خليه خلو ديت حداري كاب مساعتي خبيد من مال زيوم خلهم دي مالتي من فلات مردا سناي نغاري تمنفساو لبلنايو اوانا بيت كريستيانين بيفتن خالوت احاتا بيت كريستيانات سبات مجمريا لاب حدار قدم اتاوم ناشودش تورح تمرتتاتيم بلوسكو ناشودش تورحي سروع تمرت سروع سلطنا يوهاوم بيت كريستيان تبوم السو مسارات غيرهم لافت حداريات تحرق حدارهم قدوس حدارهم سمر يزي منفساو عبيت كلونا خلنيو مالت بيت كريستيان ندلياسي علته تكليلنا بچا يخوني قدم تكليل لبيت كريستيان كندليا كنخلنينا كنمهار للناسي نستمر عين يخوني قدم مرعون عينا كنمهار للنا مغنياتو تمرت بيت يدليو لحدار تمرت يدليو فلطت يدليو فلطت لي يولو سب سلا حدار تمرتو لي يولو سلا حدار فلطت لي يولو سب لا حدار كعتو يولو فلطو كردو خلنيو وقدمو مننتو بيت كريستياناوي تمرتو مصحف قدساوي تمرتو او للو صقامات بهمين فتحهم بهمين تنغبرم تعيو خيدو لولو نغرات مردو صبق سلالخنا
إذن نبهلله تمساسال ማለት ስለዚህ ሊደል ሰብ ነው ሓደ ካልአይ لتمرعو ሰብ ለለነ لتمرعو تلتمرعو ሰብ ክልተ ዓይነት ሰብ ሓዲው بتكليل لتمرعو بسጋና ደሞ لتمرعو ሓዲው ለለ ካብ ስጋና ደሞ ወጻል ተመርዓይ ኦርቶዶክሳው እዮም ኩሎም ግን እዚ ልሰምዑ ለለው ሓዳር ልገበሩ ሰባት ኮይኖም ወይ በስጋና ደሞ ሓዳር ልገበሩ እዮም ወይ ለለ ካብ ስጋና ደሞ ወጻይ ሓዳሮም ልገበሩ ሰባት እዮም ካብዚኦም ካልእ ወጻል ተፈልየ ነገር ክልይ ይኽእል لزياتهم كوسدو الجبوم نجار توقي مكحله اتهم بسجانا دومو بتكليل حدارهم لجبرو سجانا دومو مقبال نانسا هيوتو منفساوي هيوتو لابرتعو لا تنكروا كخدو مالي مناتو تكليل لو لفصمنا له علتي ساعاتي بتشا سجانا دومو بقى لبقع كون كخليول كل غيزي سجانا دومو نا مقبال هيوت كل كخلنيو بزو حساب علته تكليلو سجانا دوم يقبل مو بقى دحري تودع إذا كون يولي كل جزينا سجانا دوم كل جزينا نسا هيوت للو كون خلني وتزبز تمساسالي حدار ندي المرح للو ولود ندي المرح للو نابونت هيوت نديو الحز للو تمننت السوس personality السو جنزب غيرو كقصل أورثوذكس أو بالخونة من قد مغنياتو أبجزء للا حدارو تجزء بيت كريستيان يعني وش بيت كريستيان سلازي ناقالو ولدو ولاد نا بيت كريستيان تركابي لبيت كريستيان حجازم بي لبيت كريستيان وقع كيهون ناقالو ولدو ولاد لمحبرسه لتقم بي لمحبرسه لغود كيهون حالتنا نيو بقى ودي دقيم حدار كو غيره كبل يولي غنا خالي للنيو تاي ولودونا ممرح ولودنا مهناص ولودنا ممهار دقونا منكخاب دقو لبيت كريستيان لتقمو كغبر دقو لمحبرسه لتقمو كغبر دقو لخالي ليو غودو كغبر እዚ ኸይድ ዝነዩ እቶም ካብ ስጋና ደሞ ወጻይ ሓዳር ልገበሩ ልበልናዮም ለለ ተመሳሳለ ብልኾነ መልክዑ ክገብሩ ወልግቦም ነገር ታዩቴልና ሓዳሮም ብስጋና ደሞ ብምእሳር ቅዱስ ይገብሩ ስጋና ደሞ ይቅበሉ ቅድም ሐዛ ሓዳርና በህም ዝፈጽምናዩ ሐዚ ግን ንስሓና አቲና ብስጋና ደሞ ሓዳርና ቅዱስ ንግበሩ ንቀድሶ አሞንጎና እግዚአብሔር ይሃሉ ንሕና ምስ እግዚአብሔር ምሳና ይኹን ተና ማቴዎስ ዮሐንስ 6 ሰለሎ ቃል ምዕራፍ 56 ይላል እዚ ንፈጽም ምባል ማለት ካብኦም ተጽቢት ልግበር ነገር ናሞወዳአታት አይነት ሰባት ዮም ልሰምዑና ለለው ተይልና ለለ ቶም አንቶ ልገለጽናዮም ሓዳር ህገውሩ ልደልዩ እዮም ሐዚ ሓዳር ለህገውሩ ይደልዩ ኣብ ሪሌሽን ለለለው ሰባት ማለት ወይ ኣብ ሕጾይነት ህይወት ለለው ወይ በተለምዶ አብና ፍቅር ህይወት ለለው ነው ማለት ዚያቶም ገለገሊኦም ሐዚ ሪሌሽን ለጀመሩ ኮኑ ሁሉ ገለገሊኦም ሪሌሽኖም 2 ዓመት 3 ዓመት 4 ዓመት 5 ዓመት ልገበሩ ኮኑ ሁሉ ሪሌሽንና ወይም ሕጽይነትና ቅዱስ ንግበሮ ድንግልናው ህይወት ገንዘብ ምግባር ንግበሮ አይነርክሶ በቅዱስ መንገድ ዩቲ ቅዱስ ለሆነ ሓዳር ልግነን በይ በኻሊ መንገድ ኸይድኻ ቅዱስ ለሆነ ሓዳር ይግነይ እዚ ንቀድሶ እዚ እግዚአብሔር ልፎቶ መንገዲ እግዚአብሔር ልፎቶ አይነት አካይዳ ክንኸድል ግበእና ነገርዩ ብዙሕ ገብሮ ጊዜ ውሎ ያው ብዙሕ ጊዜ ምጽነና ዓለናው ሩሳባት ነው እዮም ያው ልድገፈሉ ነገር ክልኽሉ ግን ለለ ዲግሪ ዲፕሎማ ይፍለጥ ይገሉ 5 ዓመት ገሉ 3 ዓመት ላበዝሐሞ ይተውዝሑታ እዩ እንድሕር ተኣማሚን ኻትኩም ያኾይንኩም እንድሕር እርግጠኛታት ያኾይንካትኩም እንድሕር ተፋሊጥኩም ሰያ ታይ ጸገም ዲላ ፈጠረ መሲልካዚ 4 ዓመት ሙሉ ገይሩኩም ክሳብ ሕዚ ይሉ ሞተ መውለድ ተስፋ ይውሉ ኢሎም ተስፋ ይቆርጹ ባዕሎም ለለ 4 ዓመት ኮ ገርና ምንም ሓዳር ንግበር ተወልኹ አው ሓዳር ንግበር ተወልኹ አው ደግም ላው ኻሊ ሞለ ይኽል ሓድጎ እዚ ጊዜ ክበላለ እዚ ዚያ ጊዜ ተበላለ ይልኻል መፍለል አይደለም ምክንያታት ስለልኾኑ ማለት ይላውهم ለብጽሕ ነገር ለከል ይውሉ ምጽንና አይደለ እዩ ግን መጠን ብለለው ጊዜ ተልኾን ጽቡቅ እዩ ክብል ደሊ ይኽብረለይ እሺ ያው ቀሪት ይስማዕና መመርና ያው በጣም ደስ ሊል መልስ ነይሩ ለአናለ ለጥያቄና ተከዲስኩም ብዙሕ ሰዓቲ ጊዜ ይወኩም ያው ጥያቄና ስለመለስኩምና ናምእመናናለ ጥያቄ ስለመለስኩም አዚን አይናነ መስግን ያው እድሜ ጥዕናይ ይሃበልና ክብራት ተመልክትለ ሀብቱል ሰማዕኹሞ ያው ናምርና ናቤት ክርስቲያንና መልእኽት እይሞ
ያው ሓምትልዎ ገና ላይ ኣተናለ ታይመስል ላኣተናለ ተረጋጊዕና ገና ኣፍቱ ሕፂነት ወይ ኣፈቕር ለለናለ ታይ ክንወስድ ሃም ንግበአና እዚ ኩላትና ልነክእ ኢለለና ስለዚ ወሲና ላፍቱ ቅዱስ ዝኾነ ሓዳር ክንኣቲ ለኣተና ኣፍቱ ቅዱስና ለለኹም ለለ ቅዱስናኹም እግዚአብሔር ይባርከልኩም እና ያው ክብረት ይሃበና እዚን አይና ንምስግን ትካታተሉና ለለኹም ለ መምህረይለ ብጣዕሚ ኢና ንምስግን ናይና ፃውዒት ሰሚዕኹም እሺ ስለወለልኩምና ያው ብድጋሚ ቃልዮት የስምዐና ዕድመይ ጥዕና ይሃበና همزيهم لولو أملاخنا እግዚአብሔር አየስነና ለዓዶም ቤተክርስቲያንም ቆርቆሮ ዕድመይ ጥዕና ይሃበና ተከታተሉ ለለኹም አው ርሑቅን አው ቀርባ ለለኹም ለሃምዝኦም ሎሉ መምሃራና ብጸሎት ለከተሐግዙና በስም እግዚአብሔር ንላቦ ማለት ምክንያቱ ጸሎት ቀሊል ይሆነ ለሁሉ ነገር ተጠውሎ ብሊና بخالق زيله حمد مصوم تسفى نقبر فقاد أملاك يخون آمين